كالأي قد برقت منفس كرسوس عبتم ناي كرسوس زخونو سبات ترايو زحدر برختو دما نتوم منفس كرسوس زلوهم سبات ترايك وهاب زتوسنن زتمدبني أمنفساو عالم ناي جنفر قوصلي تباهيلو زصواع السب يلن بجكا أمنفس كرسوسن أبسم كرسوسن انت زي كوينو وي أمنفس ملأخ وي أبسم ملأخ وي أبسم سب وي أمنفس سب تحزلو منقس سمايات كأتو زخل سب يلن سلازي أمنفساو نجر نفس وكف جنفر بقلو مس أملاق يراغب انبر جنفر أب جنفر أيتكلني أمدراو عالم إذن ريو زلنا أقرب قوصلي هالو نتا قرب مقبين مدلاو كحقزا زخل سرح دما هالو فرق فري قنا يكلني أما فساو نجر قنا قوصلي فرق فري سلازيكل أبستفل عليه قزيون قزيو أحلفو سلازرقف مسالي قوصلي كمزلو عيتا نقرن كهلون نايكلني قوصلي زخونة كريستيان انتد أعلو كوينو قنا إذا سبزي مستقون دي حبرت يبلون قزيو أحلفو دما كرقفيو قوصلي زبالة كله كاب جنفر يزوات اتي جنفر دما مستقون دي يتابق اتو قوصلي كرقفن كالو دما اتي جنفر يترف كومو دما اتوم أمال أختن أفسم سبن زو كالو دك سبات بجنفر دما خقواسو يزدليو مدراوي زبنهم مستودة اتو قوصلي مخانهم مئنت خقاد مويتهم مكترفين انبر ناي هيوت كتسأل نتس يبلوم جنفر زبالة كله اتا غديمو زنبرا قوصلو مسرقفة تمليسو حدش قوصلي يزوت معناتو اتو قوصلي كموتن كالو اتو جنفر قنا بهيوت سلاز ترف قوصل قنا حنسا امس موتا داقماي هيوت يبلون تمليسو دما كتنس ايكلن وي ببلعتو يبلع وي دما ناب حمد يملس سلازين بار عبلعلي جنفر تسعينو قوصلو خوينو زنبر سبن ترلو إذا سبزي زلالماوي هيوت كلبس ايكلن اتي هيو مخانو بموت كافتج انفر كسع زرقف ترايو سلازين بار اتي توهدو زبلون زأمنلون نايج انفر متحزال موداتو زلالماوي موت ترايو اتوم بكريستوس زحزلو قنا نزلالم بهيوت كنبريم اتوم ابلعلي جنفر كوينوم زبقلو داريبان تلقبتن قنا مسرتهم كريستوس سايكونن اما تعي فرق فريوا يكلوني كله تعي فرق زي فر زبالة جنفر دما قرتو زياتهم مستقون دي زي كونس مستي قرط زلو جنفر استطابقو اغصلتي بملهم مستي جنفر قرط يوم حمشاي بسم بعلات زقبر تأمرتن تأمراتن مفررهن نياغان انتيو سب كون ملأخ كاب أملاخ انت تفليو مستاناي سيطان منقستي حبر هب عالم سبن ملأختن ينبرو منفس أملاخون أبتوم ني أملاخ سبات كوينو أمدري نبري سلازي أب عالم بدك سبات زقبر حيل له كوم دما بأجان انت زقبر حيل له بتوسخي بمنفس أملاخ زقبر حيل ونالو منفس أملاخ زقبرو قبر حيلي كله نخبري جزي أبهر كخون كله بأجان انت زقبر قبر حيل دما نخبري يستفعل عليه أسماء أوتات كنزوع الكوينو يقبر توادو يأجان انت تأمرات زلمدون تأمرات دما زفتون هزبيون زي تأمرات زي قلقليو بتأوكلتي يقبر قلقليو دما بسم استفعل عليه ملأختن بسم استفعل عليه بعلات أملخوز قبر اللو ما اسمات ذك سباتن يكاد بزوحة أمرات تتكيز مثل حق دما زلو زانتاتاتن امنتاتن كزرقحو سلاز داليو مثلي تتكن حقن حبرات باباوي كإلت تخلا زلو لبولداوي أستمرون تأمرات زانت حاسوتن يزوترو بخمو دما أمرو سعبتم اند أسرو بدنكورنا يجزقوا مالو بزوحات كاب هزبي توهادو بسم مريمن بسم ملأختن بسمات زتفعلاليو دك سباتن سلاز تليو ملس صلوتهم دما بأغاننتي وهابهم نابنت حانت سبيتي كاب توهادو انت دا حميمة أحويني نابلت بسمتي تأمنو ملأخ وي بسم اتم زأمنتهم دك سبات تلمن مو كاب بزوحاتي وحدات أبقلقليو مالت أبقلقلي نانستي نايت صلوتن ملتي بتوم أغاننتي كسبتاوي فوسي كم زرخبها يقبل مبزحتنا نستوهادو أبزح مالو جزء سئل مريم وي سئل ملأخ وي دما كاله أملخو زقبر له سئلي حقيفن فوسني ردأني أدحنني إنا بلا يلمنا كابزياتن قال وحدات نايت صلوت ملسي رخبين اتي بسم أملاخ زيكونه
ዝግበር ትእምርትን ተኣምራትን ድማ ንያጋንን ትንበር ንኣምላኽ ሲ ኣይኮነን ሰይጣን ሲ ኣይኮነን ዶ መልኣኽ ብርሃን ከምስሎ ዝኽእል ናይ ጥበራ ስጋዊ ፈውሲ መሃብሲ ካብ ሰማይ ሓዊ ንምውራድውን ኣይጽጉም ገሌና ንስቲ ውላድ ሃበና ኢለን ክልምናን ከለዋ ንማርያምን ውላድ ሃብና ኢለን ዝልምና እምበር ንእግዚአብሔር ውላድ ሃበኒ ኢልካ ምልማንሲ ኣብ ሓሳበን የለን ወልዳ እንተ ኸኣላ ድማ ማርያም ውሉድ ሂባትኒ ኢለን ንስም ማርያምን ዘመስግና ወላኳ ብስም ማርያምን ብስም መልእኽትን በስማት ዝተፈላልዩ ደቂ ሰባትን በብዓይነቱ ተኣምራታዊ ግብረ ኃይሊ እንተ ተገብረ እዚ ግብረ ኃይሊ እዚ በአጋንንት ደኣ ይግበር እምበር ብመልእኽቲ አምላኽ ኮነ ብዝሞቱ ደቂ ሰባት አይግበርኒ እቲ በአስማት ጣዖታት ዝግበር ግብረ ኃይሊ በአጋንንት ጥራይ ዝካየድ ንስም መልእኽትን ንስም ደቂ ሰባትን ድማ ናይ ዕላምኦም መጋበርያን መሸፈንን ይጥቀሙሉ ብስም ዝተፈላልዩ አስማት መልእኽትን አስማት ደቂ ሰባትን ተሸፊኖም ንኽሰርሑ ዘገድዶም ምኽንያት ድማ ንህዝቢ አምላኽ ንኸጥቅዑ ነቶም ዘይለባማት ድማ ከደናግሩ ዝለዓለ ኣፍ ደገ ንምርካብ ምእንቲ ክሕግዞም ምስቲ ሕጊ አምላኽ ተጸጋጊዖምን ተመሳሲሎምን ንርእሶምን ከመላእኽቲ አምላኽ ኣምሲሎም ኣእምሮ ደቂ ሰብ ክዘምቱ ስለ ዝደልዮም ምኽንያቱ ንሳቶም አጋንንቲ ምዃኖም ንደቂ ሰብ እንተ ደኣ ኣፍሊጦሞም እቲ ግብሩን ግብረ አጋንንቲ ከም ዝኾነ እንተ ነጊሮሞም ሰብ እናረአየን እናሰምዐን ብብዝሒ ክስዕቦም ከም ዘይክእል ይፈልጥዮም ብተወሳኺ መንነቶም ኣብ ቅድሚ ህዝቢ ግሉጽ እንተ ደኣ ገይሮሞ እቲ ህዝቢ ብፍላጥ ክስዕቦም እንተ ዘይኮይኑ ብዛዕባ መንነቶም ሲ ክደናገር ኣይክእልን እዚ ከምዚ ዓይነቱ ኣካይዳውን ሓያላት መስሓትያን ክኾኑ ኣይሕግዞምን ንሰብ ብፍቓዱ ፈትዩ ብፍላጥ ንኣጋንንቲ ከም ዝስዕብ ንኽገብርዎ እውን ክኸብዶም ይኽእል ስለዚ እቲ ንምትላል ክዕውቶም ዝኽእል መንገዲ ብስም መልእኽትን ብስም ቅዱሳን ተባሂሎም ዝፍለጡ ደቂ ሰባትን ተጎልቢቦም ንገዛእ ርእሶም ከም መላእኽቲ አምላኽ ኣምሲሎም ትእምርትን ተኣምራትን ክገብሩ ምዝኽእሉ ጥራይ እቶም ቀደም ዝሞቱ ሰባት ድሕሪ ሞቶም መንፈሶም ወይ ስሞም ተኣምራት ኣይገብርን ብስም መላእኽቲ እውን ተኣምራት ኣይግበርን እንተተገይሩ ግን እቲ ግብሪ ግብሪ አጋንንቲ ጥራይ እምበር ግብሪ መንፈስ እግዚአብሔር ወይ ግብሪ ስም እግዚአብሔር ኣይኮነን እዚ ብተዋህዶ ግና በአምሰሉነት አጋንንቲ ስለተጠበሩ ነቲ አምላኽ ዘይብሎ አምላኽ ኢልዎ ነቲ አምላኽ ዘይገበሮ ድማ አምላኽ ገይርዎ እናበሉ ንሓድሕዶም ይተዓሻሽው ኣለዉ ግብሪ እግዚአብሔር ግና ንጹር እዩ ስሙ ድማ ሓደ ንሱ እዩ ሓደ አምላኽ እምበር ክልተ አምላኽ የለን እግዚአብሔር ሓደ ንሱ እዩ ኢየሱስ ወዲ አምላኽ ድማ ሓደ ንሱ እዩ አምላኽ ብስም አብን ወልድን መንፈስ ቅዱስን ይግለጽ ብግብሩ ኮነ ብባህሪኡ ድማ ሓደ ንሱ እዩ እቲ ወልድ ዘለዎ አቦ ድማ ኣለዎ እግዚአብሔር አቦ አሎ መንፈስ እግዚአብሔር ድማ አሎ ክርስቶስ ኢየሱስ ድማ አሎ በዚ ግና ሰለስተ አምላኽ እዮም ማለት ኣይኮነን አምላኽ ሓደ በይኑ ሰብ መንፈስ ኣለዎ ነፍሲ ድማ ኣለዎ ስጋውን ኣለዎ በዚ ከምዚ ግና እቲ ሰብ ሓደ እዩ እምበር ሰለስተ ሰብ ኣይኮነን ወላኳ ብሰለስተ ዓበይቲ ነገራት ዝቆመ እንትኾነ ሓደ ሰብ ካብ ምዃኑ ግና ኣይሓልፍን ሰብ ኣጋር ኣለዎ ኣእዳው ድማ ኣለዎ ርእሲ ድማ ኣለዎ እዚ ኩሉ ግና ኣካላት ሰብነት ናይ ሓደ ሰብ እምበር ኣካላቱ ተፈላለዩ ንሓድሕዱ ቆይሙ ሰለስተ ሰብ ተባሂሉ ክጽዋዕ ኣይክእልን ኣጋር ኣካላት ሰብነት እዩ ኣእዳው ድማ ኸምኡ ስለዚ ኣምላኽ ድማ ወላኳ ብስም አብን ወልድን መንፈስ ቅዱስን እንተ ተጸውዐ በበይኖም አምላኽ ግና ኣይኮኑን እቲ ግብሮም ሓደ ስለ ዝኾነ ኩሉ ዝገብርዎ ተኣምራታዊ ግብረ ኃይሊ ብሓደ ስም እዩ ዝግበር እቲ ናይ ሓድሽ ኪዳን ናይ ግብረ ኃይሊ ስም ድማ ስም ክርስቶስ ኢየሱስ እዩ አስማት ጣዖታት ግና መጋበርያ ግብሪ አጋንንትን መጎልበቢ ክፍኣቶምን ጥራይ ወላኳ ኣብተን ሽዱሽተ ዓበይቲ ደጌታት ናይ ተዋህዶ ኣትኩረ እንተ ተዛረብኩ ኣብ ዝተፈላለዩ ነገራት ብዝተፈላለዩ አስማት ዝግበሩ ሰይጣናዊ ግብረ ኃይሊ ማዕለያ የብሎም ሰይጣን ዓመፀኛ ስለ ዝኾነ ንስም መልእኽቲ መጎልበቢ ተጠቂሙ መፀውዒ አስማት ጣዖታት ከም ዝኸውን ገይርዎ ኣሎ ካብኡ ሓሊፉ ድማ አስማት ሐዋርያትን አስማት ቅዱሳት ሰባትን መሸፈኒ ክፍኣቱን መጋበርያ ሰይጣንን ከም ዝኸውን ገይርዎ ይርከብ ኣሎ ዲያብሎስ ጽቡቕ መርአይ ስለ ዘይብሉ አስማት ካልኦት ለቢሱ ብተንኮለኛ ክፍኣት ግን ከኣ ጽቡቕ ግብሪ ብዝመስል ናይ ምትላል ዓመፃ ተጎልቢቡ ኣብ ቅድሚ ደቂ ሰባት ይርአ ኣሎ እቶም መንፈስ ጣዖት ንምስቱ ዓለም ዝደፈኖም ሰባት ድማ ናይ ምትላሉ ግዳይ ኮይኖም ይርከቡ ኣለዉ ሻድሻይ ብስም ጣዖታት ዝግበር ምርቃ መርገም
سبب أملاخ كتقع بسم أملاخ دما كمرقن أبا أملاخ قد توهيبوي بسم أملاخ زيكونا بسم ملأختن بسم ديك سباتن زوهاب مرقاقنا بتأمرتاوي نايسيت أن قبر حيلي أبيلو كم سرح سلاس قبر أبكن مكزي أبير هزي قبرزي فريقو مرقم كوين يوزركب قال يوم سبات مريم تحقسكا إلوم يمرقو أتي استمرق سب أمين إلو انت تقبلوه بتوم بسم مريم زسرحو عقان انتي أكين مقبار زحقزو سيت أنا وحيلي عقان انتن يوهبو سلازي صلوت رسيان مسناي مرقوم نام مرقم نخلوت كابكزي أبير تفردلهم بتوسخي ميكيل يهابكم وي مريم تهابكم وزت النابلو يمرقو بزمن قد زدما نتوم تقبلتي نايت مرقع كاب أغاننتي استفالالي وهبتات كم زرقبو يقبر قال كابو دما سيك أنا وحيلي يوهبو قال يوم سبات دما بسم مريم تحلقم يلوم يمرقو بزي مرقع زدما أغاننتي نابتوم تقبلتي نايت مرقع يوهبو إزوم أغاننتي زي أتوم برقز نتسب بسم مريم يحلوه اتحلوا دما اتسب حقيقة نخي قبر كاكفو لبونا نخحلوه زي كونس اتسب نمنقس سيطان عليو ناب يسوس كريستوس نخي تقع يوم زحلوه اتي بسم تقوتات نابدك سبات زوهاب مرقع زحوكوان تخونا أبنت نكوخونا ناقن اتي تغسنايو عينة مرقاتاتي أكل مرقع أهزاب نمرقومومي هو برقز اتي مرقوم نتفاقاتهم يسرح أمدراوي ربحقنا نحسابهم كتالل كتقبرن كسع زخل نوزحات سبات بتي مرقا مخنيات بزوح ز عينتو طبق نجر كم زرقبو وينايت مرقا فصامي كم زريو يقبري سيطان نايت برا كيلا سلازغونه اتمل برهان كم سلو زخل وحلول عامصا بملكع قبر صدقي نخغبر كابو حليفون مانم سب كستوعلو كسع زيكل مدناغري زخونه قبر املاخ زمسل قبرتات نخغبر رايصغموني ما اسر ربحو دما نسيو اتوم حزبي بزي نغرزي عقوبات سلازخونو نتي ايد املاخ زيبلو ناي متلال سيطاناو بركاتات نخرخبو بسم استفالاليو ملأختن دق سباتن يمرقوا አለው ام نفس وكف علته بعلم دما اتزلمن بسموم يلمن اتزمرق دما بسموم يمرق نابنت اتجرجيش زبحال سم طاوت زخبرلو علت انت خوينو كابتوم تختلتي نايز سمزي زخونو بزحات سبات نابت جرجيش زبحال سم زخبرلو بيت مقدس طاوت كيدوم بسمو يسجدون بسمو يلمنون اتوم زمرقو دما بسم جرجيش يمرقو اتعلته كبره بعل نايتوم طاوتات كالوت اسمات انت خوينو دما بسم نفس وكفهم مهللان ጸሎቱን ይግባል በብስሙም ድማ استفالالي مرقا مستفالالي سباتي وهاب بسم مرقا زغنا فريو بملو مرغمي بسم تخل ሃይማኖት ዝውሃብ مرقا اتوم بسم تخل ሃይማኖት ዝገዙ አጋንንት ተቀብሎም ይሰርሑሉን የሳልጥሎም እቲ بسم እግዚአብሔር ዝውሃብ مرقا ድማ እቲ مرقا አብቅን እግዚአብሔር ቅቡል እንተ ኮይኑ ለመንፈስ እግዚአብሔር መፈጸምታን ግብርን ከምዝህልዎ ኮይኑ ይስራሓሉ بسم እግዚአብሔር ዝውሃብ مرقا ንበረኸትዩ بسم ካልኦት ዝውሃብ مرقا ግና ንሓጢያትን ንመርገምን ንሰይጣንን ጥራዩ ዝጠቅም ተዋህዶ ኣብ ሓደ ስም ኣይኮነን ዝኣምኑ ኣብ ሓደ ስሙ ናይኮነን ዝውከሉ ተዋህዶ ብዙሓት ናይ እምነት ኣስማትዮም ዘለዎም ወላኳ ብግልፂ ኣምላኽ ኢሎም እንተ ዘይፀውዕዎም ነቲ ኣብ ልቦም ዘሎ ግና ብዝተፈላለየ ስርዓተ ኣምልኾ ብጥቕታዊ ኣገልግሎት እናገበሩ ንብዝሒ ኣማልኽቶም ይገልጽዎም እዮም ተዋህዶ ንኣምላኽ ጥራይ ኣይኮኑን ጓሶኦም ከም ዝኾነ ጌሮም ዝቆጽሩ ኣስማት ብዙሓት ዝሞቱ ሰባትን ጓሶቶም ከም ዝኾኑ ጌሮም እዮም ዝኣምኑ ምእንቲ ከድሕነዎም ድማ ኣብ ስሞም ይውከሉን ኣብ ግዜ ሽግር ንስሞም ይጽውዑን ሰይጣን ድማ በዞም ኣስማት እዚኣቶም ተገልቢቡ ይርከበሎም ሓሳቦም ዘበለ ከንቱ እሞ መድኃኔ ኣምላኽ ብሓደ ስም ከም ዝኾነ ኣይቅበልዎን ከምቲ ስም ኣምላኽ ከምኡ ድማ ካልኦት ተጸዋዕቲ ኣስማት ኣለውዎም መድኃኔ ኣምላኽ ግና ببزحات أسمات هيكونن أتي كبرين خوسد زتشمن نمدحان دك سبات دما استوهبن نسو سم كريستوس يسوس ترايو كالئ سم مسؤو دما يلن حامشاي ሃይማኖታዊ ደገ ተዋህዶ ወግዓዊ ብዝኾነ መንገዲ ኣብ ሰይጣን ይውከሉ ካህናት ተዋህዶ በወግዒ ኣብ ከተማታት ግብፅን ኣብ ከተማታት ኢትዮጵያን ብፍላይካ ኣብ ከተማታት ጎጃምን ጎንደርን ደብተራዊ ስልጠናታት ይወስዱ እቲ ድብትርነቶም
كما جيركا سبت قتله وي تتسلله كما جيركا طبيب وي بودا تخون كما جيركا قبر حيل تقبر زأمسلو أستمروتات دأمبر بخالع عينة فلتة أيكونوا دبتراتات زغن بزحات كهنات توهدو طببتيهم بفلايكا أبي إثيوبيا أبي إرتراون وحدات أيكونوا بتوم كهناتهم كنسحو نزدليو سبات أب كندينا بأملاح كنسحو زنقروا مسي حاتياتكم نقورنا نايلبهم أوطوو أب كنمينا تنازوزو يبلون لحرزي 48 جزء ويون كالي بزح زلو سجدت نخسقدو يزون هاي سجاو سرعات كندي زجرمي نقلياتهم دما حاتياتكم كحدقلكم سي سلدي كفلونا يبلون بس خمس دما نتوم هزبي حكنيا ناس حاكم زرخبو زي كونس بمهرو عشنت كم زتبرو يقبروهم كانت توهدو متاللتن تقبرتني بزحات حلقاتات فوسو حبشا نابلو كتاب ويكال إذا عينتو دقمتات يقبرو قليمون بوقعي تنقلتهم اتزبون ناب تنقلها مخاد يسفتو ازي بفلاي اب إثيوبيا زلو يقبروه اب إرتراون ناب تنقلت زغدو سبات وحدات يكونو اتوم كهناتهم طببتي سلازغونو ناف زيبلهم هصانات يقتلو بتي دقمتاتهم انساتات يقتلو مرعاتن مرعاون يسريو نزي صلو سب يصللو قليم دما ناب زبي يلوطو ببزح ز عينتو دقمتي ناي زموت دقيتات نمخفات مستفاقر يقبرو كهناتنا تبهلو دما يقدسو بزعبازي وقعوي بزخونه منقدي نسيطان زغزؤو غزاتات ابتي ناي بحرتات زبلار استناكريونا مچا مقدمه ገሊጽልኩም አለሁ አነ አመንፈሳው ዓለም አብረቅቅ بزخونه መንፈሳው ስርሒታትን ግብረ ኃይልን ንምግባር ለብዙሕ ዓመታት ስልጠና ወሲደ አመስርሕ መንፈሳው ቃልስ ድማ አብዙሕ ውግእ ስለስተሳተፍኩ እንታይ ተዋህዶ ኮነ ካል ዓይነት ሃይማኖታት ኣብ ዘመነይ ብደቂቕ ርእየ ነቶም ክሰምዑ ዝደልዩ ደአምበር ነቶም ክሳዶም ዘትሩስ እዚ ምስክርነት እዚ ወላኳ አሉ ክብሎ ዘይከኣሎም እንትኾነ በአፎም ግና ክጻረርዎ ይኽእሎም እቲ ጽሑፍ መንቲ ክፍጸም ድማ ብዘይካ እቲ እግዚአብሔር አቦና መድኃና ቢሉ ዝጸውዖ እንተዘይኮይኑ ካልእ ሰብ ናብ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክመጽእ ዝኽእል የለን ኣብ ካልእ ጽሑፍን ምስማዓት ሰምዑ ግና ኸ ኣይተስተውዕሉን ከም ዝተባሃለ ብዙሓት ሰባት ብስራት ወንጌል ሓቂ ወላኳ እንተሰምዑ ንኸየስተውዕሎ ግና ኣእምሮኦም ንመንግስቲ ሰይጣን እሱር እዩ እቲ ተዋህዶ ምስ ሰይጣን ዘለዎም ሓድሕዳዊ ምትሕግጋዝ ውጽኢቱ ከመይ ከም ዝኾነን ካበይ ከም ዝብገስን ካብ ዝቐጽልና ክርእዩ ኢና ተዋህዶ ግዙኣት ሰይጣን እዮም ቀዳማይ ካህናት ተዋህዶ ኣብ ግብፅን ኣብ ጎጃምን ጎንደርን ዝመሃርዎ ትምህርትስ ንምንታይ ዕላማ እዩ ካልኣይ ሰልዲ ብምኽፋል ሓጢአት ሰብ ካብ ልቢ ኣይጸርኒ ሳልሳይ ፈውሲ ሓበሻ እንታይ ትርጉሙ እቲ ህዝብኸ ስለምንታይ ንጥንቆላ ዝፈቱ ራብዓይ ሰይጣናውያን ደብተራታት ተዋህዶ ከመይ ገይሮም እዮም እዚ ኩሉ ትምህርታዊ ግብረ ኃይሊ ዝገብርዎ ዘለዉ ሓምሻይ ሰብ ዶ ምስ ሰይጣን ክትሓጋገዝ ይኽእል እዩ ካብ ሰይጣን ዶኸ ጽቡቕ ግብሪ ያለዩ ያ ኣይፋሉን ካብ ሰይጣንሲ ጽቡቕ የለን ካብ ሰይጣንሲ እቲ ጽቡቕ ግብሪ ዝመስል እኳ ክፉ እዩ ቀዳማይ ካህናት ተዋህዶ ኣብ ግብፅን ኣብ ጎጃምን ጎንደርን ዝመሃርዎ ትምህርትስ ንምንታይ ዕላማ እዩ ኢትዮጵያ ብሰይጣናዊ ንጥፈታት ካብ ዓለም ብሳልሳይ ደረጃ ትስራዕ ሃገር እያ ግብፅ ድማ ካብ ዓለም ሙሉእ ብጣዖታዊ ኣምልኾ ካብተን ብቐዳማይ ደረጃ ዝስራዕ ሃገራት እያ ስለዚ ብዙሓት ኣገልገልቲ ሰይጣን ሰይጣናዊ ግብረ ኃይሊ ንምግባር ኣብ ኢትዮጵያ ተማሂሮም ከም ዝስልጥኑ ክግበር እንከሎ ብዙሓት ጣዖታውያን መራሕቲ ድማ ናብ ግብፅ ኸይዶም ከም ዝመሃሩን በቲ ጣዖታዊ ፍልጠት ስልጠና ከም ዝወስዱን ይግበር ከምኡ ድማ ኣብ ኢትዮጵያ ብዙሕ ጥንቆላዊ ኣገልግሎትን ኣስማታዊ ግብረ ኃይልን ስለ ዝግበር እቶም በቲ ሰይጣናዊ ስልጠናታት ዝተምሃሩ ደብተራታትን ሰይጣናውያን ጳጳሳትን ንኻብ ኤርትራን ኢትዮጵያን ዝተኣኻኸቡ ዲያቆናት ሰይጣናዊ ኣስተምህሮ ከም ዝምህርዎም ይግበር እቶም በዚ ከምዚ ዓይነቱ መርዛም ዝኾነ ፍልጠት ዝተምሃሩ ዲያቆናት ድማ ነናብቲ ዝተበገስሉ ስፍሮኦም ተመሊሶም ኣብ ሃገሮምን ኣብ ዓዶምን ኮይኖም ነቲ ሰይጣናዊ ንጥፈታት ኣብ ግብሪ ንኸውዕልዎ ስርሖም ይጅምሩ እቶም ኣብ ኢትዮጵያ ዝስልጥኑ ዲያቆናት ኣብ 3 ደረጃታት ተኸፋፊሎም ንኽሰርሑ ይምደቡ እዚኣቶም ድማ ቀዳማይ ጉጅለ ናይ ነቢያት ሓለምቲ ሕልምን ጠንቆልትን ኮይኖም ንኽሰርሑ ይምደቡ
كلاي جوجلا زتفلاليو بهلاوي أفاوس إنهابو السرحو تنقلتي زبل سم زيبلهم وهابتي أفاوس فوس حبشة تبهيلهم تراي كم زفلتو خينهم يسرحو اتقداميت جوجلا تسلطو عمامات نا هايمانوت أحلم تحلمي زخونو منافس تأكي أمو فاركت نطفن كلا بتوسخي وقعوي بزخونة من قد دما ناي تنقلا أقلقلو تكايد زا جوجلا زيا نستفلاليو حمومات زقلقل بزح زعينتو كتاب أمد لاون نحمومات ناماي تقلوت نايم الآخ نتفتاتن تكايد اتخاليت جوجلا دما كاب قل أبالاتا كم كانت كوينوم كستمهرون كالو اتوم استرفو كالوت أبالاتا دما بستفلالي من قدي ندك سبات نمقدا سريتن تقببتن كوينوم نخسرحو يمدبو اتوم كانت كوينوم نخستمهرو استمدب دفتراتا دما قليوم هايمانتاوي مصحفتي أم مصحفي نطبو قليوم دما كم أتوم دفتراتات كخونو نزخلو دياقونات يسلطنو قليومن كم ترى كهنات كوينوم نهزبي كستمرو يمدبيوم كابزياتهم نقل قليوم مرقيتا زبل نايمالا لاي متصوعي السم يوهابهم بتوم مرقيتا زبل سم زوهابهم دفتراتات دما زبزح قزيه سب مسيطان كيدان زأتول من قدسات نمخفات ماي دقمتن تقبلن نزبهالو حيلتات تنقولا بملك عفاوس نزحام مدك سبات يدالو لهم ويون بعلم نتي زحام مسب ماي دقمي دقيمهم باتيز دقمو ماي جيروم دمانت سب بعلم يحسبوه اتباز من قدزي ماي دقمي استحسب سب دما بات ماي دقمي أبيلو بزي فلات مساقاننتي ني حدنت كيدان يقبر سلازلو بدحرزي اتسب كم أبال منقس سيطان متن فوسي إزازلو ما اتسب دما بو نبقو زدليو نقر نخركب بتو ماقاننتي يحقز سلازي زاقو جلزيا عب كم زأمسل نقراتن عب كالي كمو زأمسل قبرتاتن تنطف بتوسخي زوم كم زياتهم زأمسلو دفتراتات تنقلتي سلازخونو نزدليو سب قتلوه ويكالي قدعات كسعبلو يخليهم عبزين اقرا من قدي كزاخركم زدل نقر بزوم كم زيوم زأمسلو دفتراتات زشيقر سب انتدعالو أملاخ ما انتي كردو نابتومني حقي كريستيانات متيو شجرو كنغرو من تقليو لي كبلو من نيقبا اتا سالسيت جوجلا نايتوم دفتراتات دما اب هايمانوتاوي علامات رايزه تكوره اغلغلوت نخلوا تمدب كابزياتهم ككم فقد لبوم قليوم بحثاويان قليوم فلسطي قليوم ام حضرت بيت مقدس نايستفلاليو بعلات كوينوم نخغلغلو بسيطان يمدبو اتنا ايز ነገር እዚ ምደባ بسيطان ስለዝዳሎ እቶም ሰባት ድማ بفقاد رئسهم ዝደለይዎ ይገብሩ ከም ዘለው ምእንቲ ክመስል እቶም ናይ ሃይማኖት ኣማሓደርቲ ዝኾኑ መላእኽቲ ዲያብሎስ ነቶም ሰባት ኣብ ውሽጦም ንኽሓድሩ ይወሃብዎም እሞ እቶም ኣብ ውሽጦም ዝሓድሩ መላእኽቲ ሰይጣን ድማ ነቶም ሰባት ንልቦም ናብ ዝደለይዎ ድርኺታት ከም ዝድፋእ ይገብርዎ እቶም ሰባት እውን ነቲ ኣብ ውሽጦም ዝደፍኦም ዘሎ ድሌት ካበይ ይብገስ ከም ዘሎ ስለዘይፈልጥዎ በቲ ኣብ ውሽጦም ኮይኑ ዝደፍኦም ሃይማኖታዊ ቅንዓት ተደሪኾም بملؤ لبومن فتيومن بحثاوያን ወይ ፈለስቲ ይኾኑን ይገብርዎ ድማ እቶም ካልኦት ግን بسرعه ብልዕን መስተን ንርእሶም ከም ዘገልግሉ ጌርካ ከም ዝድፍኡ ዝግበር እዞም ካህናት እዚኣቶም ነቲ ህዝቢ ሃይማኖት አለና ከም ዝብልን ኣብ አገልግሎት በዓላት ድማ ከም ዝጽመድን ይገብርዎ እዚ ሁሉ ንጥፈታት እዚ ሰይጣን እዩ ዝምድቦ እቲ ህዝቢ ምስተውዓሉ ስለዝተደፍነ እንታይ ይገብር ከም ዘለውን ስለዘይፈልጥ ኣብ ቅድሚ ደብተራታት ርእሱ አድኒኑ ንኽቕጽል እዩ ዝግደድ እቶም ብሰይጣናዊ ዕላማ ዝሰልጠኑ አገልገልቲ ሰይጣን ንነፍሲ ወከፎም እከይ ንምግባር ዝኽእሎም ሓይሊ ኣለዎ እግዚአብሔር ግና ነዛ ዓመፃዚ መወዳእታ ክገብረሉ እዩ አንጻር እቶም ንጡንሳትን ንህፃውንትን ዝቐትሉ ዘለው ደብተራታት ዝተንስኡ ሓያላት ወንጌላውያን ከተንስኢሞ በምኽንያት እቶም እሙናት ተቃለስቲ ዝኾኑ ወንጌላውያን ድማ ደብተራታት ክሽገሩን ክፍኣቶም ናብ ርእሶም ክግልበጦምን እዩ እቲ ብምኽንያቶም ዝስዕብ ዝነበረ ሞት ህፃናትን ሓራሳትን ጥኑሳትን ድማ ካህዲ እዩ ካልኣይ ፍልጠት ስርዓት ሃይማኖት ተዋህዶ ምህሮ ጥንቆላይ እሞ ሰልዲ ከፊሎም ካብ ሓጢኣቶም ክነጽሁ ምድላዮም ድማ ፍረ ዕሽነቶም እዩ
كانت توحدو متاللتي سلازخونو نتهزبي طعي سريت حاتيات زرخبلو منجدي نخيركب يخلكلو علو زبدل سب اب كندي كاب حاتياتو نخملسن بمحرت دم كريستوس يسوس نخنصهن زنغروس موبا كفلمو حاتياتكا كحدغلكاي ويدما سلدي كفلنا مو حاتياتكا كنسريلكاينا انابلو يطبرو ولو اتكاب زغدد دما نسب بهوتون كلو كاب حاتياتو كنصهو زي تخالومسي دحرموتو بمنجدي مخفال سلدي فتحات غيروم كصدقوا بمدلايوم كاب قدامايوم دحرايوم زغدد منجدي نتهزبي يصاوتلو اتهزب دما نمستو على زخون امرو سلازيبلو باهيلو نمتلالوم فتيو يسعبلو اتزغرم اتوم هزبي مخفال سلدي نطمياتن ندخاتاتن زيكونس سلدي مخفال نريسوم بريزوتو اتوم هزبي بتي نريسوم زخفلو غنزب سلازي عقبو دحرموت نايت حدسب بوراي بالعن مستن نخانات يقلبو صدق غنا هيكونندو دحريموتسي كنموت كوا بغنزب ايتعدغنيا صدق املاح حق املاح بمحلاو امبر حق املاح كا نافرسكا زغبر مخفال غنزب زركب سي ايكون صدقي بغنزب ايعدغني اتوم دليت صدق غنا كم تخلو مفصام حق املاح كوم دما غنزبوم نصدق يخطقملو يخليهم برغص صادق سب بغنزبو غبر صدق خغبر يخليو اتصادق مخانو غنا غنزب كفيلو زمصو كخون ايكلني صادق زبحال سب اقدميو مغبار حطيات زحدق دحرزي لمنجد املاخ يحلوا فرنايت صادق سب مخانو دما ببزح منجد يغاد ገለካቡ ነተዘለወ ገንዘብ ንስተፈላለዩ ድኻታት ሰናይ ምግባርን ምምቃልን እዩ ስለዚ ገንዘብ ንድኻታት እናአማቀልካ ሰናይ ምግባር ፍረ ጽድቅ ዳንበር ማዕደግ ጽድቅ አይኮንን ስለዚ ዝኾነ ይኹን ሰብ በገንዘቡ ሰናይ በምግባሩ ጥራይ ጻድቅ ሰብ ክባሃል ዝከኣል አይኮንን ብዙሓት መፍረስቲ ሕጊ ዝኾኑ ደቂ ሰባትን በወገን ገንዘብ ጥራይ ለጋሳትን ምትሕግጋዝ ዝፈቱን ክኾኑ ይኽእልዮም በተሓደ ወገን ድማ ሓሰውትን ዘመውትን ይኾኑ ወይውን ተኸተልቲ እምነት መስሓትያን ክኾኑ ይኽእልዮም ስለዚ እዚኣቶም ጻድቃናትን ቅዱሳትን ሰባት ክትብሎም ዝከኣል አይኮንን እዚኦም ከምዚኦም ዝኣመሰሉ ሰባት ድሕርሞቶም ካብ ገንዘቦም መፍትሒኦም ዝኸውን ሰሊ ንኻናትን ተኸፈሉ በዚ ከምዚ ነቲ ጽድቂ ኣምላኽ ብገንዘቦም ከዕድግዎ አይክእሉን እዮም بجنزب صدق أملاخ تعديقوس منجس سمايات زوجته أنت قينو سبادة أنت قدرسهم سلوانجيل كرتت زبلو من أنت صدق لما نملو أدمي زعرو نجرجن مهرق العن فلسفنا دناقورن أنفتو زت قعزو يمه نزموت حت منجس سمايات كأتو ومكلاسمون فرات الماتومي زخون يكون سب بلبو كنتسهن كبحت ياتو خطرن أنت قينو بعلا يكونن كبعل زلوا ويون سلدي يكون الندخاتن نخاناتن كهب زلوا مصراي لبي بز خمزي ايمصني من صح لبونان فصم ملؤ زخونه دحنت حطياتن مجمرتون موداتون اب قدم املاح كم فقد املاح غيركا بمنصح طرايو سالساي فوس حبشا انتي يترجمو اتهزب خاص لمنتاي طنقلا زفتو حدا فوس حبشا مالت قلب قالو حبشا زتقملو افاوس مالتيو بتوما فاوس دما بملኦም ግብሪ ጥንቆላዮም بتوما فاوسون بعينتهم بزحاتهم زوم ባህላውያን አፋውስ እዚአቶም ካብ ሕክምናዊ አፋውስ ወጻኢ ኮይኖም ብፍልጠት ጥንቆላ ዝተረኽቡ አፋውስ እዮም እቲ ህዝብ ድማ ነዞም ባህላውያን እዚአቶም ከፍቅር ዝኾነሉ ምኽንያት ካብ ሽግሮምን ጸበብኦምን ክረድኦም ዝኽእል አምላኽ ስለዝሰኣንዮም بزوما فاوس زياتهم كم كتابن صبلن زامسلو خوينم بقطتاوي منجدي وي بتزاواري منجدي مساغاننتي متسارالو اتوم قليوم قطله مصلي ببهريوم وكا فوسين مهاب زخل قمماوي حيلين تالوم نزيومون شيطان بتنقلاوي منجدي مسارحو سلازتقملهم كاب غبر اغاننتي نصا زخونه فوس حبشا كمزي هلو كونه كلته كلاي درجة نايفوس حبشا نطفت دما كم أف دقة بيت زتنطلطل ጫማ فرس ቅርጽ ዘለዎ ሓጺንን ኣማይ ተኣሊኹ ዝንጸግ ሽንፋ እንዝኣመሰሉ እዮም ብተወሳኺውን ዝተቆጽረ ናይ ሓመድ ጸበል
ወይ ማይ ድግምቲ ኣብ ኣፍ ደገ ቤት ተጠንጢሉ ኣብ ስቀለሉ ግዜ እቶም ብፈውስ ሓበሻ ዝፍለጡ ናይ ድግምቲ ሓይልታት በዚ መንገዲ እዚ ይሰርሑ። ቀዳማይ ናይ ጫማ ፈረስ ቅርጽ ዘለዎ ሓጺን ኣብ ኣፍ ደገ እንተተጠልጠለ እቲ ንሱ ዝህቦ መሕበሪ እዚኣቶም ሰራዊትና እዮም እሞ ኣይትጉዳእ ዝብል መልእኽቲ እዩ። እቲ ጫማ ፈረስ ኣብ መንፈሳዊ ዓለም ናይ ኣጋር ሰራዊት ምልክት መሕበር እዩ። ጫማ ፈረስ ዝተሰቕሎ ኣፍ ደገ ልዳት ናይ ሓደ ቤት ወይ ካንሸሎ እንተሎ ኣብቲ ቤት ኣብቶም ፈረስን ፈረሰኛን ተባሂሎም ዝፍለጡ ናይ ጎይትነት ኣጋንንቲ ግዝኣት ከም ዘሎ ይሕብር። እቲ ፈረስን ፈረሰኛን ተባሂሉ ዝፍለጥ ሰራዊት ትርጉሙ እቲ ፈረስ ሰብ ክኸውን እንከሎ እቲ ኣብ ልዕሊ ሰብ ዝውጣሕ ፈረሰኛ ድማ ጋኒን እዩ። እቶም ኣጋንንቲ ነቶም ጉዝኣቶም ዝኾኑ ደቂ ሰባት ፈረሰይ ስለ ዝብልዎም ብተወሳኺ ነናቶም ባዕላቶም ክገዝእዎም ስለ ዝደልዩ ካልኦት ኣጋንንቲ መጺኦም ነቶም ስድራ ቤት ምእንቲ ከይገዝእዎ እቶም ስድራ ቤት ናይ ካልኦት ኣጋንንቲ ሕዙኣትን ትሑዛትን ከም ዝኾኑ ዝሕብር ጫማ ፈረስ ቅርጺ ንዘለዎ ሓጺን ኣብ ኣፍ ደገ ልዳት ቤት ወይ ኣብ ማዕጾ ናይ ካንሸሎ ንኽስቀል ይእዝዙ። ድሕሪዚ ዝኾነ ይኹን ካልእ ጋኒን ነቲ ናይ መሕበሪ ምልክት ርዩ ካብቶም ስድራ ቤት ይምለስ። እቶም ጫማ ፈረስ ኣብ ቤቶም ዝሰቕሉ ሰባት ምስጢሩ እንታይ ከም ዝኾነ ስለ ዘይፈልጥዎ ብኻልእ ትርጉም እዮም ኣብ ኣፍ ደገ ቤቶም ዝሰቕልዎ። ገለ ውሑዳት ሰባት ግና ነቲ ምስጢር ይፈልጥዎ እዮም። ካልኣይ ኣብ ኣፍ ደገ ልዳት ዝተንጠልጠለ ጸበል ወይ ማይ ደግሚ እቲ ቀዳማይ ተልእኽኡ ሓለዋ ካብ ካልኦት ኣጋንንቲ ኮይኑ እቶም ስድራ ቤት ኣብ ትሕቲ መርገም ዕጽዋት ከም ዝኾኑን ሰይጣን ድማ ኣብኦም ከም ዝኸበረን ንምልክት ኮይኑ ይሕብር። ንኣብነት እቲ ዝተንጠልጠለ ድግምቲ ብስም ተኽለ ሃይማኖት ዝተዳለወ ጸበል ወይ ማይ ደግሚ እንተኾይኑ እቲ ዝተንጠልጠለ ጸበል ወይ ማይ ደግሚ ሰይጣን ብስም ተኽለ ሃይማኖት ኣብታ ስድራ ቤት ከም ዝኸበረ ናይ ምልክት መሕበሪ ኮይኑ የገልግል። ስለዚ እታ ስድራ ቤት በቶም ብስም ተኽለ ሃይማኖት ተባሂሎም ዝፍለጥ ጣዖት ዝገዙ ኣጋንንቲ ሓለዋ ይግበረላ። እቲ ሓለዋ ብኻልኦት ኣጋንንቲ ንዝመጽእ ጉድኣት እኳ ዝነጥፍ እንተኾነ እቲ ቀዳማይ ሓለውኦም ግና ጎይታ ተቐቢሉ ካብ ቀጽሪ ግዝኣቶም ሓራ ዝወፅእ ሰብ ንኸይርከብ ተባሂሉ ንምክልኻል ዝዓለመ ሓለዋ እዩ። ሳልሳይ ደረጃ ኣብ ማይ ተኣሊኹ ዝንጸግ ሽንፋዕ። ኣብ ማይ ተኣሊኹ ዝንጸግ ሽንፋዕ እቲ ቀዳማይ ዕላምኡ ኣጋይሽ ዝኾኑ ጓኖት ኣጋንንቲ ንምጽዋዕን ምዕዳምን እኳ እንተኾነ እቶም ተዓዲሞም ዝመጹ ኣጋንንቲ ብንቡ ኣብ ዝተፈላለየ ስራሕ ተዋፊሮም ብናይ ምትሃታዊ ግብረ ሓይሊ ኣእምሮ ሰብ ንምዕዛም ወይ ካልእ ዝዓይነቱ ንጥፈታት ኣብ ምግባር ይሰርሑ። ንኣብነት ኣብ ሽንፋዕ ዝተነጽጎ እንዳስዋ ወይ ካልእ ሓደጋ ዝተገብረሉ ቦታ ሽንፋዕ ኣብ ዝንጸገሉ ግዜ ብንቡ ብዙሓት ኣጋንንቲ ተኣኻኺቦም ካብ ኣፍ ሰብ ብዝወፅእ ቃላት ተሰንዮም ኣብ ስራሕ ይነጥፉ። ራብዓይ ሰይጣናውያን ደብተራታት ተዋህዶ ሰራዊት ሰይጣን እዮም። እቲ ተኣምራት ዝገብሩሉ ግብረ ሓይሊ ድማ ናይ ኣጋንንቲ እዩ። ኩሎም ኣገልገልቲ ሰይጣን ተኣምራታዊ ግብረ ሓይሊ ይገብሩ እዮም። ግናኸ እቲ ዝገብርዎ ግብረ ሓይሊ ናይ ርእሶም ኣይኮነን፣ ኣጋንንቲ እዮም ኣብ ውሽጦም ኮይኖም ዝሰርሑ። ንብዙሓት ሰባት ብዙሕ ዝዓይነቱ ፈውሲ ከም ዝረኽቡ ይገብርዎም እዮም። እቲ በዚኦም ዝመጽእ ፈውሲ ግና ጸኒሑ ደኣ ናብ ሕማም ይልወጥ እምበር ቀጻልነት የብሉን። ሰይጣናውያን ደብተራታት ኣብ ገለገለ ኣጋጣሚታት ደስ እንተይልዎም ነተን ካብኦም መድሃኒት ደልየን ፈውሲ ዝሓታ ደቂ ኣንስትዮ ንስጋዊ ርክብ ይሓትወን እዮም። ብፍላይ ገለገሊኦም እሞ ኸዓ እዚ ነገር እዚ ምግባር ዕለታዊ ይስርሖም እዩ። ንኣብነት ገለገሊኦም ካብቶም ደብተራታት ንጓል ኣንስተይቲ ኣብ ገዛ በይና ገይሮም ብማይ ደግሚ ይሓጽብዋ እሞ እታ ሰበይቲ ብሰይጣናዊ ግብረ ሓይሊ ኣእምሮኣ ክሳዕ ዝድንዝዝ ወይ እውን በቲ ድግምታዊ ግብረ ሓይሊ ሃለዋታ ክሳዕ እትስዕት እቲ ብማይ ምግጫብን ምሕጻብን ይቕጽልዎ እሞ ድሕሪዚ ነዚ ነገር እዚ ንኽገብርዎ ድሌት እንተደኣ ኣለዎም ኮይኑ ምቹእን ነፃን ዝኾነ ዕድል ይረኽቡ። ገለገሊኦም ደብተራታት ግና ብትምኒት ስግኦም ህሩፋት ስለ ዝኾኑ ኣብ መዓልቲ ምስ ሓንቲ ወይ ምስ ክልተ ከይተራኸቡ ግዚኦም ኣይሕልፍዎን እዮም። ኣብ ገለገለ ኣጋጣሚታት ነተን ፈውሲ ደልየን ናብ ደብተራታት ዝኸዳ ደቂ ኣንስትዮ
مسؤم بسجا كرخبا يحتون اتنانستي بزمن قدزي فوسي كرخبا زدليا انت خوينن مسؤم بسجا وركب يرخبا دحرزي مقبارن دما نابتا سجا وركب زقبرت سبيتي كابتي دبترا بزحت أجاننتي أتوامو دحرزي تومنا وشت أز أتوا أجاننتي نتي نساز دليتوت عنا يمالولا أتاسبيتي بزخمزي زعينتو من قدي حوي إلى نتي بستفعلاليو سبات زمت أحطو بقوع ملتي كترخبلو مأنتي كتكل زغونا عينة كتاب ويكمو زأمسلة كالئ نجر هيبو ميسدوا مغنياتو أتاسبيتي مستدبترا سجاو ركب جريه حوي كتبل سلازي تخل أتناجرون نمزرابو سلازي حفر أتي نايم حوي أوشت أو مستير مسبايت زاربولونيا بتوسخون تدبترا نتي استفدت أما سجاو ركب مسمعنم كي تزاربولو سلازت أنكغا أتفتامي مستير كوينو قبل بايتر حدا جزء قليوم دبتراتات نتسجاو ركب كلمة محتاتهم كدانكي أو تيومو مايك حتبكي ويون اتمدهانيت ام نفسخي كدرزلكي اتفوسي بزمن قدزي وسرح وزته يبلوا بتوسخي بخاله من قدون كحتا يخليو دهرزي كالوت سبات كابو ارحقو ابعصو غزا بينو مسا يخون لكع مدهانيت يقبر لا كم زلو كوينو دما قدم كله نفسا خدرزا يجمر امر ابت سيطانا وحيلي كزعزدنز دما اتين نفسا مدرازو يقتلو بدهرزي نفسها مدرازو النقص خلو مسأ بسجا يدقس أتاسبيتي بلكع بأمرو انتهاليا مخا مستدبترا بسجا كترخب فقادنيا انت خوينا اتسابعي اتزدليو نقر يقبر كابتسابعي دما بزحاتا قاننتي نابتاسبيتي يأتو كمادلاينتو كم فقادنايتو ما قاننت دما اتاسبيتي بونبو كاب حماما كتحاوي ويون زي كتحاوي تخل ويون ادلاين خوينو كابتا ساعتي أجميرا حدش حمام أبيوتا يجمرا الحمام دما من واحد جزء ببغرب أبيوتا الناتج هذا يخيد من البات تاسبتي أتي سبعي لنفسه النادر زمس أزدك أسا مسؤول بسجا كترغب فقدنيا أنت زي كوينا ما نتفت أمي دما كتك أمو أنت دليا أبتا جزيتيا نمكوام زخلا متشو عدل أهلواني معناته نسا درو بزي كدان طرح نفسها كوينا سلازلا اوش تجزا خوينا نسبردوني وي كتبل كسكفا سلازخل كابو حليفون ناتي كسعب زخل حماق ورا فرحة كيف توت الناقرو مرمت نرسا ابتعتي فقاد نايت الدبترا حليفا كتهب تقدد بتوساغي التدبترا بتدقمتاوي حيلي لنفسها كدرزن كالو امرا كابتقنوع تحساسبا بتوم منافستي مغنيات سلازنابل نزتأززتو زبلا كتفتسم دلوتي كوينا كم تركبيو زقبر أفتقالي أقات آميتات قنا قلقالي دفتراتات سنسلتاوي من قدي كي تتغمو بزي زخونا يخون تغطي بغطتا نولنتاوي دليتن ملوع الدلهيبوم نسقاو ركبي حتوانيم يخون انبر زياتمون سور بزخونا من قدي نتنسبات حراي كبلولو زخلهم حيلي سلازلوهم نزيت أمامينهم قدم ولنتاوي فقادا زحتو أبتندك أنستيون بزيك حليفو زقات انتقاومو حديكا دحان حسابي دقاك تسمر اللي تخيل كوننبر حراي إن زبلوم دحريتي فتسامي دما إذا مستيرزي كاب سبقوتن كونه كاب كالوت سبات سور نكخون أتنكيقوم يسدون أب قلقل أوانات قلقلين دك أنستيو أتينا بدبتراتات زخدالو مخنيات شجرن كال حمام زي كونس سئنة ولاد انت قينو أتدبترا دما مستازبيتي بسقا كرخب كحتى انت دليو كمت ان اتي فقد دلاي لبو نتي نسوز دليو طلبات كحتى يخل كابتو ما غاننتي بزرخبو حبريتا مسرت غيرو دما بتتنسي كتحزلو وتخل مچو غزين معالتن تمليسا كتمصو قطيرو يفانوا دحرزي بتي نسوز قطرا غزي مسمصت مسا بسقا يرخب لكع بسقا كرخبو كلو دما اتم اوشتو زلو اغاننتي نمحصنا كم زخفتن اتزرئي نايت دبترا امحصنا كم زبصحني غبرو بدحرزي اتدبترا حجي بقطف كبتي مسب ايكي تراخبو موكت انسي اخي يبلا نساون
كمتي استأززتو جرام السبعة أنت تراقبت اتزرقي نايت سبعون لك كمتي نايت دبترا نامها أنا كبت حيقل بدحرزي تاسبيتي كابتكزيتي بلكع كتأنس تخل بدحرزون كالوت قلعو كتوسخ انت دلع اتمهاتن حنساء سلز تخفته ناب دبترا كي كدت اتي مولادا خطقصل تخل إذا خمس زعينتو من قدقنا عزيو زحزن بلشوناي أما اتا بز من قد زي كتولد اتدلي سبيتي نسيت أن بعالت بيتو نجزي أبير دمات ألاقيتو تخون كم زلا أيترسع مبقر تلوخو علامات سيت أنا وين دبتراتات كم زي أمثلة بلشونا كمسفح فحاليفو كالك نجر يبلو من ما مرو سيت أن استمهره علامات سيت أن كمسلاتن تأمرات قبري أغاننتي كم جبارن حليفو كالك نجر كجبر رايكلني اتي أبسعتت زنبر هزب دما كهناتنا مرحتنا النابلة اجري ازوم سيت أنا وين دبتراتات زياتهم يسعب علو زستوعل دما يلن مو اتهزبي نتوم دبتراتات ممليسيو برعبي زقلقلو من زخبرو من كابوز قدده ازيو زحزنكا ازوم سيت أنا وين دبتراتات زياتهم نعرف زي بلوم هزاناتن نتنوساتن نحراساتن ننسسا زبيتن بچنكة موت بغرصتن بسببان زقتلوهم مخانمي ገለገሊኦም ደብተራታት እውን በአካል ናብ ዝብኢና ተለወጡ ንሰባትን እንስሳ ዘቤትን ዝቆትሉ ምዃኖም እዩ ነቶም በባህሪኦም እንስሳ ዘገዳም ዝኾኑ አዛብ እኳ ከይተረፉ ንሰብ ምህዳን ክሳዕ ዘልምድዎም ምስኣቶም ተሓዊሶም ንሰብ ቀቲሎም ዝበልዑ ምዃኖም እዩ እቲ በባህሪኡ ዝብኢ ዝኾነ እንስሳ ንደቂ ሰብ ክሃድን ኣይደፍርን እዩ ምቹ ዕድልን ኣጋጣምን እንተረኺቡን ንሰብ ሒዙ ንኽበልዖ ብጣዕሚ እዩ ዘጸግሞ እቶም በባህሪኦም ንሓቂ አዛብ ዘይኮኑ ናብ ዝብኢ ዝተለወጡ ሰባት ግና ዝኾነ ይኹን ሰብ በይኑ ተቋይሙ ንዝብኢ ክምክቶ ከም ዘይክእል ስለ ዝፈልጡ ብዓቢ ጭካኔ ብትብዓት መጺኦም ክሕዝዎን ክቐትልዎን ክበልዕዎን ይኽእሉ ድሕሪ እዚ ድማ ናብ ሰብ ተለዊጦም እቲ ናይ ክህነት ኣልባሶም ለቢሶም ካህናት ተባሂሎም ክቅድሱ የርፍዱ እቲ ህዝቢ ንሓቂ ኣምላኽ የብሉን እሞ ግዳዮም ንክኸውን ቅሉዕ ኮነ ተመሊሱ ድማ بخنتاوي أجلجلوت نعوم كسب تجدد نابشامناي كاسيت يقطر Hello,